اركب مع دونكي حمار. بسم الله. ايسا اضرب بهذا. ايسا ايسا وي مجي شيء. hold this هيا دونكي شالونا. سلام. الله ايوه دونكي doesn't run صح؟ لا جا دونكي جا. I don't want to hurt him. I can hit. How do I make him move? भागेगा कैसे? थोड़ा सा थोड़ा भागेगा, नहीं भागेगा नहीं. صرت انا قرويه. اهلا. ايوه شلو. يلا ما ادري ليش كذا يسوي حقون الاحسن. عرب في الباكستان. حمار ما لقينا حصان. بكره ان شاء الله اجيب حصان. What is the horse? Only donkey you let me ride. ايوه ابغى حصان ما ابغى حمار. بس ما عليه سعوديه في الباكستان حمار. अच्छा بيت मैं आपका नौकर अभी. أنا I'm his driver now. I'm faster than you. अंग्रेज़ी बोलना है. I'm faster than him. صرت أسرع من ऐसा बस. बहुत شكرا. اتوقع انها كمثرى اذا ماني غلطانه، واذا ما خاب ظني انها كمثرى. قهوه اللي شكلها كمثرى. يا بوتيتو؟ لا يحط ليمون كمان عليها. اورنج. وات از ذس؟ اورنج ولا ليمون؟ اورنج. اسمه خليل وشغله ما شاء الله ياخذ من المزارع ويروح يقطعها ويبيعها. Ask him if he enjoys his work, how much money he gets a day. कितने पैसे मिल जाते हैं रोज के? अल्हम्दुलिल्लाह. आप खुश हो काम से? الحمد لله. المزارعين دائما الحمد لله على كم تاخذ. الحمد لله مبسوط. الحمد لله قلبهم كويس ما شاء الله. خلينا ندوقه دحين. الياسين. और आप? मुस्तफ़ा. और मदरसा जा रही है माशाल्लाह. और आप मदरसा जा रही है؟ مدرسة جاو बहुत अच्छा. لاحظت الناس اللي في المدينة الأطفال الصغار ما يروحوا المدرسة، بس اللي في القرى يروحوا المدرسة. عشان كذا الناجحين مرة يكونوا في القرى. ثور وجايبين أكل الثور فوق الثور. توك توك سوزوكي. आपका नाम क्या है? आसिफ. असद. असद मतलब शेर, लायन. क्या? गावत चाहिए. अच्छा और मदरसा जा रही है? मदरसा तो गया बहुत अच्छा. या ओके. كمثرى والله أعلم. خلينا نجرب. بسم الله. كمثرى بس يحطوا عليها صوصات هندية، فلفل برضه مالحة بس طعمه